السلام علیکم چاچا سئیں۔ سئیں، کیا حال ہے پیر صاحب؟ ٹھیک ہے وے؟ خوش باش۔ ارے کہ کم شم ݙیواؤ ہا ساکوں۔ ابا، اساں کمتی ٻیٹھوں، پہلے تہاݙی دیر ہے۔ یار، کم شم ݙیو، کوئی کاروبار ہن کینا؟ او لالا، کاروبار دا ہن کینا، سارا ہر کہیں کیتے ہکو حال ہے، بس تیل اچ پورے نسے تھیندے پئے۔ یار چاچا، کھڑا گھنے کاروبار۔ تیل مہانگا نا، بس سوارے بچتا ہن کینا۔ یار توں آپ ݙیکھ گھن، ساݙا کاروبار کائنی، اپݨے کلے کھڑا گھن، جیرھے ݙیویں ݙیویں۔ تے کھڑا واں میں؟ تھئی رکشے تے کھڑا گھن، جیرھا کم ݙے ٻلواویں۔ یا بس چھوٹا رکشہ ہے، سوارے آئی وے۔ یار جیرھے تیرا دل کرے ݙے ݙیویں۔ کاروبار ہن کینا۔ چلو ایں کر، چوکھی تنخواہ گھنسیں؟ تہاݙا جیرھا دل کرے تنخواہ ݙے ݙیو، کاروبار ہن کینا یار، گھر ٻال بکھے۔ ڳالھ پہلے توں میری سُݨ گھن۔ جی ہاں، سُݨاؤ۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ رشوت، پہلے ڳالھ مکی ہوئی چنڳی ہوندی ہے۔ نہ، نہ، ٹھیک ہے، صحیح ہے۔ میں روپیہ ݙیساں 5000 تیکوں۔ ٹھیک ہے۔ تے تیں میرے نال ڈرائیوری کرݨی ہے۔ ٹھیک ہے۔ کیا کریسیں؟ ڈرائیوری کرے۔ ڈرائیوری کریسیں۔ ٹھیک ہے۔ ٻہہ ونڄ توں ول۔ 5000۔ 5000، 5000 مہینہ۔ ہاں۔ ایڈوانس ݙیو آ جا۔ ایڈوانس کائنی۔ حالی میں آپ بکھا ٻیٹھاں، سویر دی کوئی سواری کائنی۔ یار، میں کل دعا منگ، سواری لڳ ونڄے۔ اچھا۔ جیرھا کرایہ منگسی تے خرچہ ݙے چھوڑیساں۔ ٹھیک ہے، میں دعا کر، چلو میں پچھے ٻیٹھ۔ ہاں، ٻیٹھ۔ چلو، ٹھیک۔ چلو۔ السلام علیکم۔ السلام علیکم۔ سئیں، کیا حال ہے سوہݨا؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، الحمدللہ۔ بہترین۔ بڑے موٹے نے۔ بہترین۔ کوئی کم شم ہے تہاݙے کول؟ خدا چٹ کرے، اساں کے ٻیٹھے، توں کم والے آوے، سوارے دا آیا کہیں نہیں پیا نہیں۔ او یار، میں کہ ونڄاں کوئی کم شم لبھ آواں۔ اے بس کم ڳولو ونڄو، مزدوریاں کرو، کتھائیں مکان بݨدے پئے ہوسن، کتھائیں، اتھاں کتھوں کم آئے؟ او یار، مریض بڑا بندہ، کوئی رکشے شکشے تے کوئی کم لبھ ونڄے، چلو کوئی جٹ ڳول ݙیویں رکشہ جا والی، او ڈرائیوری ݙیویں میکوں۔ یار، ڈرائیوری کیا ݙیواں؟ ڳالھ ہے، ٹائم کائنی اپݨے کول۔ مہربانی کر یار۔ تاں توں کلھا کر گھنسیں؟ یا کھڑا گھنوں بندہ؟ یار، میں تاں کھڑا گھنوں۔ تنخواہ چوکھی گھنسیں؟ جیرھا کوئی ݙے ݙیسو یار، 10,000۔ تنخواہ روپیہ ملسی 5000۔ ہیں؟ 5000۔ 5000؟ ہاں، مہینے دا۔ اچھا۔ اے ہک بندہ لڳا ٻیٹھے۔ اچھا۔ تساں کرنی ہے ڈرائیوری۔ اچھا۔ ہاں۔ ایکوں چلیسوں رکشے کوں؟ رکشے کوں تساں چلیسو۔ اچھا۔ ہاں، جیویں میں آکھساں اونویں چلیسو۔ اچھا، اچھا۔ ہاں، اے پہلے ڳالھ شرطاں میݙا من گھنو۔ صحیح۔ جیویں میں آکھساں اونویں چلیسو تساں۔ اچھا۔ ہاں، آوے وارے تے 5000 روپے مہینہ تنخواہ ݙیساں، کوئی سواری لڳ ڳئی تے ادھے پیسے میں گھنساں، تہاکوں کجھ خرچہ ݙیساں۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ کرنے تے ٻہہ ونڄو۔ دعا منگو، سواری آوے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٻہو، ٻہو، ٻہو۔ ٹھیک ہے۔ جے تئیں رنج راہسی، اکھیں وچ ہنج راہسی، جے تئیں رنج راہسی، اکھیں وچ ہنج راہسی، دنیا ساریاں مونجھاں لاہوں، اتوں ہوں ونڄ کے ولوں، ݙوجھا ݙینہہ رس ڳئے سڄݨ، ݙوجھا ݙینہہ رس ڳئے۔ پر نام کو کیا دعا منگو۔ اچھا۔ تساں کنجر خانہ چلا۔ اچھا۔ میں تاں چلو سݨاں۔ اچھا نہیں، اچھا۔ تساں دعا منگو، سواری آوے۔ ٹھیک ہے۔ ہاں۔ یار، سواری ڳولوں آ۔ یار، میرے کول تے جلو آ، مچھی کھاواں۔ ہاں، اوئے۔ کھڑی ہے، اوئے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پیو دا بند کر۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ جھانگڑے والی پل تے ونڄݨا ہے، مچھی کھاوݨ۔ ہائے، ستلج تے آ تے، ہائے۔ جی ہاں، جی ہاں، ستلج تے۔ چا ݙیسو سئیں؟ کتنے پیسے گھنسو؟ کرایہ لالا تساں ݙے ݙیوائے، غریب بندہ لڳدا پئی، 500 روپیہ۔ 500؟ جی ہاں۔ 500 زیادہ ہے۔ کائنی زیادہ۔ کہنا اے تاں ڄݨ 15 کلومیٹر ساری ہے۔ او بابا، 500 نال تے کجھ چا تے ویندا تاں پیا سپیشل۔ بھلا ولݨا ہے۔ روپے لیٹر تیل ہے۔ پہلے ڳالھ مکا گھن۔ ہاں۔ ونڄݨا وی ہے اور ولݨا وی ہے۔ ول ڳالھ میݙی سُݨ گھن۔ ہاں۔ روپیہ گھنساں 500۔ ٹھیک ہے۔ اے سواریاں نہیں وی۔ ہاں۔ اے میݙے ڈرائیور۔ اچھا۔ ہاں، بندے ترائے سے۔ ٹھیک ہے۔ تاکوں توں مچھی کھویسیں، واپسی چائی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ آؤ۔ ٹھیک ہے۔ آؤ۔ آؤ سئیں، آؤ، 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 آؤ۔ چلو، چلو۔ چلو بھائی۔ ہاں سئیں۔ اسٹارٹ۔ ہاں سئیں۔ اسٹارٹ۔ چلو۔ کرو اسٹارٹ۔ کرو، کرو، کرو۔ اسٹارٹ کرو۔ کرو، کرو تو۔ اے مکایا ہوئے ذرا نا۔ ڈرائیوری تساں چلاوݨا جو ہے، کیویں چلیسو؟ تساں تاں میرا پڑے۔ کوئی کہنا ہوئے۔ اے یا مکے، میں آکھیا نا بھئی جیویں میں آکھساں اونویں چلاوݨے۔ تو والا یار اے تاں۔ مکی آئی تہاݙی گاݙی؟ کیا نا مکی؟ ابا مکی ہوئی ہے۔ چلو، چلو، گھنو، گھنو۔ ہاں۔ اوئے، کیا کدھر چلاؤ، استاد۔ کیا؟ اے استاد، گانے دا ٹائٹل۔ ہر شے ٹائٹ ہے۔ واہ بھائی واہ۔ کیا رولا ہے؟ کیڑھے حساب دا رکھیا تہاݙا یار؟ جی کاکا۔ کیا حساب ہے؟ کیویں رکھیا تہاݙا؟ ایݙو بندہ کاکا، اساں جلال پور وچ ٻیٹھے سے، جھانگ ݙے ویندے پئے سے۔ ایہو دھکا سواری نہیں ٻیٹھی۔ دھکا لئی ودن، دھکا یار، جے ایمرجنسی ونڄݨا ہووے تاں تھوڑی ہے۔ او شریف۔ ٻہو۔ آؤ، آؤ، آؤ۔ مکا یار، مکا ڳئن۔ بھائی جان، اساں ونڄݨا جنازہ پڑھݨ، ساکوں ہے جلدی۔ اچھا۔ اے کتنے ٹائم وچ پڄے؟ میں کہتے ایویں ٻیٹھے ساں، ایویں۔ کہنا کاکا، کہنا، اساں جلال پور وچ ٻیٹھے 3 گھنٹے تھی ڳئے۔ جواب ݙے کہ اے چپ توں یار۔ چپ۔ ہک منٹ بھائی۔ ہاں۔ چپ کرو یار، چپ۔ بندے ٹھیک ہے، کیوں لگے، یہ کیا وجہ ہے؟ اے لالا ڳالھ ہے۔ اچھا۔ بندہ توں سیاݨا لڳدا پئیں۔ جی ہاں، جیویں توں ہے، میں ہاں، اوویں۔ جی ہاں۔ ڳالھ ہے کاکا، پٹرول تے پتہ کتنی روپے تھیا کھڑے؟ 140 روپے لیٹر پٹرول تھیا کھڑے۔ اچھا۔ میں ٻلینداں 20,000 روپے دا مہینے دا تیل۔ اچھا۔ مہینے میرا 20,000 دا تیل ٻلدے۔ ٹھیک ہے۔ اے بندے آ ڳئے، بے روزگار ہن، محنت کیتے نے، انہیں کوں رکھ کیتے 5-5 ہزار اچ، 10,000 روپے انہیں کوں مہینہ بھریساں۔ دھکا لائی ودن، پٹرول بچائی ودوں۔ میکوں ساری سمجھ بھیا آ ڳئی۔ ہاں۔ ڳالھ ہے، اتھوں اوچ شریف دا لڳدے 150 کرایہ، توں کتنی گھندا؟ میں تیرے کول 100 روپیہ گھن گھنساں۔ یار، ساݙے کنے توں کر 500 کیتی جھانگڑے دا۔ ہک منٹ، ٹھیک ہے، تہاکوں چھوڑݨ ویندا پیا۔ اچھا، چھوڑݨ ویندا پیا، طریقہ یار تھوڑی ہے یار۔ ٹھیک ہے، ݙیکھو۔ جلال پور دے بڑے جھانگڑے دا یار، 500۔ چاچا، ہک منٹ، ہک منٹ۔ اے پتہ ہی ودا توں نال رلیا کھڑے۔ چاچا، ہک منٹ۔ یار، توں نال رلیا کھڑے۔ یار، شٹ اپ۔ گنجا۔ یار، ہک منٹ، ڳالھ سݨو۔ یار، 500 کیتے سے یار، جھانگڑے کنوں یار، اے تاں۔ میاں، کیا مسئلہ ہے یار؟ یار، مسئلہ ہے، سواری تاں ہے پاگل۔ پاگل ہاں میں یار، کرایہ کیتی ٻیٹھا یار میرے کنے۔ میں کرایہ بھری ٻیٹھا۔ ڳالھ تاں کرݨ ݙے، اے ڳالھ سݨ۔ اے ݙیکھ، ݙیکھ، ہݨ 150 گھندن اوچ دا کرایہ۔ ہاں۔ اساں ہک ݙیندے پئے سے 100 روپیہ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، 30 روپے دا گھنساں میں آلو۔ ٹھیک ہے۔ 20 روپے دا میݙا آویسی مسالہ۔ مسالہ۔ ٹھیک ہے۔ او ساری بھاڄی پک ویسی۔ پک ویسی۔ صحیح ہے، ٹھیک ہے۔ تیرا کم تے ٹھیک ہے، تے میں رول ڳیا۔ تیری محنت تاں کائنا کیتی۔ بھائی، بھائی، یار، ٹھڈا، بھائی، ٹھڈا۔ منہ والے چپ کر تے ٻاہر ویندے تے بعد وال شور مچا ݙیندے۔ چل، چل استاد، چل۔ چل بھائی۔ چل، اے۔ چلو، پیسے جیڑھے کجھ کیتے، گانے تے چنڳے نو ہے۔ ایک، دو۔ چل، چل، چل۔ ٻیا جیڑھا کوئی رکشہ ٹائٹ ہے، گانے وانے ٹائٹ ہے۔ پیسے جیڑھے کجھ کیتے، رکشہ ٹائٹ ہے۔ اچھا، ہے صحیح۔ کراچی دا کیا کرایہ ہے؟ 1000 روپیہ۔ تے کتنی 8 دی بات بولے؟ جی ہاں۔ ٹکلے، زور دے۔ چل لالا۔ ہاں کاکا۔ تیݙا سٹاپ آ ڳئے۔ جھانگڑا آ ڳئے۔ کتھے؟ اے حویلی دے پچھوں جھانگڑا ہی۔ خیال کریں۔ نہ، اسیں یکے مچھاں تلی نہ۔ رولی نہ یار، میں غریب بندہ ہاں میں۔ ٹینشن نہ کر۔ ہک رستے دا پتہ کائنی، نویں آئے ودے۔ یار، کیا مسئلہ ہے یار؟ ہک منٹ یار، ہک منٹ یار، کیا طریقہ ہے یار تہاݙا؟ جلدی کر، جلدی کر، کہہ رہے یار۔ جنازہ تے ونڄݨی ہے۔ جنازہ پہلے بھڄ ویسی۔ اساݙا رکشہ پچھے بھڄسی۔ جلدی کر۔ جلدی کر۔ پورے ہیں نا؟ ہاں، پورے ہیں۔ چل بھائی۔ چل، چل، چل۔ ہاں بھائی، کاکا، او چلا۔ لایا تلے، جلدی کر، کرایہ ݙے۔ کاکا، اے کیڑھا اوچ ہے؟ اے کاکا، اے ویسے۔ اچھا۔ اے امب دے پروں اوچ ہے۔ چاچا، اے پل پئی ہے سامݨے۔ درباراں نظر جاندے نے۔ اوئے، اے ٻاہروں درباراں ہن پروں۔ توں ہک منٹ میکوں اپݨا فوٹو چھکاݨ ݙے۔ ہاں، اگر تاں میکوں ولا چا تیرا کھنج وڈھی تے میں ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ بس، بس، بݨاوݨ ݙے۔ ہاں، بݨا، بݨا استاد، بݨا۔ مچھاں کوں وڈھ ݙے، مچھاں۔ ارے یار، رکشے دا فوٹو چھکاݨ ݙے۔ ہاں، چھک، چھک۔ چل، پیسے ݙے بس، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اساں کوئی ݙو نمبری تھوڑی کرݨے۔ چل، چل، چل بھائی، ڈرائیور۔ چل، چل، استاد، چل۔ ریورس کے، ریورس کے۔ چل، چل، چل۔ ہاں، موڑ کٹواؤ، موڑ کٹواؤ۔ موڑ کٹواؤ، بھائی، توں موڑ کٹواؤ۔ ہاں، ݙوݙو والا پروا۔ بھائی، ساکوں پہلے پتہ ہوندا اے نوکری ہے۔ ہاں۔ بکھے ٹھیک ہوندے ہاسے۔ نکالا، نکالا۔ اوئے۔ پچھاں کر۔ چل استاد، موڑ۔ چل استاد، چل استاد، نکالا۔ سواری بھائی کے۔ چل استاد۔ چل۔ چل، چل استاد۔ وعلیکم السلام۔ جلال پور ونڄݨے۔ ٻہو، ٻہو کاکا، ٻہو۔ کرایہ کیا ہے؟ ٻہو، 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 ٻہو۔ جیویں جی، جیویں جی، ٻہو، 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 ٻہو۔ ٻہو۔ چل استاد۔ چل استاد، چل۔ ڈرائیور کی بھڄ ڳئے وے۔ ڈرائیور بھڄ ڳئے وے۔ بھڄ ڳئے۔ ڈرائیور کی بھڄ ڳئے لانتی۔ چلو، تھوڑا جیہا سفر رہ ڳئے، 5 روپے دا یکا تیل ملسی۔ جی ہاں۔ چار چکر بس۔ نہ، نہ، 5 روپے۔ مہربانی۔